کول سائیں۔ دعا ہے۔ بسم اللہ۔ سائیں، اجازت ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم، مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا مولا یا فاطمۃ اغیثینی، یا مولا یا فاطمۃ اغیثینی۔ ادرکنی، ادرکنی فی سبیل اللہ۔ اللہم صل علی محمد و آل محمد۔ سارے حضرات اچی آواز نال صلوات۔ اللہم صل علی محمد و آل۔ اللہم صل۔ غرض مندو کہ بے غرض دی ذات تے بآواز بلند صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ہک دفعہ سورۃ الحمد، تین مرتبہ سورۃ قل پڑھ کے مخدوم الملک سرکار بابا عون محمد سائیں، انہاں دی اہلیہ، انہاں دے روح کوں چا بخشو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین۔ نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ہو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ کذالک اللہ ربنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ہو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سائیں میرے قبر کوں روشن فرما، سائیں میرے سائیں دی زندگی دراز فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ سارے حضرات اچی آواز نال صلوات۔ چوکھا بݨا۔ میں یا علی علیہ السلام۔ اللہم صل علی۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ کافی سارا مجمع ہے، کریم دا سوہݨا نام چاؤ۔ اے جیڑھا کریم ہے، جیڑھا علی دا وی خالق ہے۔ اے جیڑھا لجپال ہے، جیڑھا رزق ݙے کے جتلویندا نہیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت مردہ، اہل بیت دے دشمن تے لعنت، سادات دے دشمن تے لعنت۔ مولا تہاکوں وسدا رکھے سدا۔ خوش رہو، دعا کرینداں مولا تہاݙا ٹرایا منظور کرے۔ اللہ بانی مجالس مخدوم صاحب میرے مرشد، انہاں دے صف ماتم وچھایا، خرچ اخراجات، نذر نیاز۔ میرے ذاکریں بھراواں دی نوکری اور میں حقیر دی نوکری، اللہ پاک اور 12ویں سرکار اپݨی دربار وچ منظور فرمائے۔ صدقہ ایں پاک ذکر دا سارے آمین آکھائے۔ مخدوم سبطین سائیں دی تکلیف ہے، مولا شفا کل کاملہ۔ صلوات ایسی پڑھو کہ مجلس جنت بݨ جاوے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ہے اجازت نوکری پا؟ آ ذکر حسین دا سݨ گھدی ونڄ۔ توجہ ہے؟ آ ذکر حسین دا سݨ گھدی ونڄ، لکھ نعمتاں لاتھین، چݨ گھدی ونڄ۔ اڳوں آہدے غمخوار حسین کوں حق تے من، جے جنت چاہندیں ہݨ گھدی ونڄ۔ اے جب نام علی جب نام علی منہ سے نکل جاتا ہے، گرتا ہوا انسان سنبھل جاتا ہے۔ پڑھو صلوات۔ ہمارا کام علی کا نام، نام لینا، علی کا کام، گرتے ہوئے کو تھام۔ ہتھ رکھ کے ماں دے، میرے ݙیکھو جیویں میرے ݙیکھو۔ قدماں تے مومن رو عرض کیتا، شہزادے، نام خدا دے ݙس اماں، میݙا بابا کتھ، کتھ آباد اے؟ بسم اللہ۔ نوکر ہے صحیح۔ ہتھ رکھ کے ماں دے، قدماں تے مومن رو عرض کیتا، شہزادے، نام خدا دے ݙس اماں، میݙا بابا کتھ آبا، آبا، آؤ، آؤ۔ ملک دی مایا ہے، ناز ہستی۔ آؤ ونڄو سائیں۔ آؤ نا سائیں۔ آؤ۔ کوئی تعارف دے محتاج نہیں، مولا زندگی کرنے۔ نہ میرے بعد پڑھنے۔ نہ سائیں، نہ۔ ہتھ رکھ کے ماں دے۔ شبیر دے وکیل کوں سݙے، میں کہ آ ونڄو سٹیج تے، توں چپ کر ڳئے۔ ہتھ رکھ کے مارے قدماں تے مومنا، رو عرض کیتا، شہزادے نام خدا دے ݙس اماں، میݙا بابا کتھ، کتھ ابا۔ میں پتری آں ہک قاضی دا، میکوں وسدے شہر دے آہدے۔ میں ملݨا چاہنا بابے کوں، اتھوں کتنا پندھ، پندھ بغداد۔ بسم اللہ، نوکراں بابا، لکھ دفعہ آکھا، بسم اللہ، بسم اللہ۔ میں ملݨا چاہنا بابے کوں، اتھوں کتنا پندھ، پندھ۔ ہک بند ہور پڑھدا، تیݙا خیال نہیں میرے پاسے۔ ساݙے پیو کوں ڈھیر او سلام ݙیویں، ساݙا ویر ہݨ رب دے ناں تے۔ پہلے ہتھ چمے ہتھ کڑیاں والے، پچھے ہتھ لاوے۔ اللہ آباد رکھی بھائی، حسین دا صدقہ تیرے ویڑھے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ساݙے پیو کوں ڈھیر، بسم اللہ، سلام ݙیویں، ساݙا ویر ہݨ رب دے ناں تے۔ پہلے ہتھ چمے ہتھ کڑیاں والے، پچھے ہتھ لاوے قدماں۔ سائیں راضی ہووی بھائی۔ آکھیں دھیاں بوسے ݙیندیاں نی، انہاں سیخاں دیاں ضرباں تے۔ رب ڄاݨے کیویں سمدا ہوسیں، سر رکھ کے ہتھ۔ ہاں، نوکر حسن، بسم اللہ۔ کڑیاں، بسم اللہ، نوکر ہم بابا، لکھ دفعہ آکھا۔ رب ڄاݨے کیویں سمدا ہوسیں، سر رکھ ہتھ کڑیاں۔ اللہ آباد رکھے۔ علی دی دھی تیری مکاݨ منظور کرے اور میرے سرداریں دا صف ماتم وچھایا۔ مولا اپݨے دربار ہے۔ میں کوئی لمبی مجلس نہیں پڑھنی، میرے بعد بہت بڑے میرے پیارے محسن ہن، تشریف گھن ہن، دل نہیں کریندا کہ انہاں کوں ڈھیر دیر میں سٹیج تے ٻلہاواں۔ اکھ ڄاݨے، 1600 میل دی تھکی ہوئی سیݨ ڄاݨے۔ مکاݨی دا کیڑھا، ماتمی دا کیڑھا، حسین دی تسی دھی دا کیڑھا۔ نیت کے آئے تاں انشاءاللہ قضا نہ ہوسی۔ میݙا ݙیکھ نیاز حسین، عید دا روز، مدینے دا شہر۔ ستویں امام دا پتر ہے، جیڑھے حلہ دے زوار ٻیٹھے ہو۔ ستویں امام دا پتر ہے، جیندا نام قاسم ہے۔ ہنج تیݙے وس اچ نہیں بابا، ہے تیݙے وس اچ۔ میں بڑا کافی سفر کر کے ساری رات دا انیندرا کراچی توں میں، کیونکہ میرے مرشد دی برسی ہے، دعا گھننی ہے اپݨے سرداریں توں۔ میں کہ عید دا روز، مدینے دا شہر، ہنج تیݙے وس اچ نہیں، ہے تیݙے وس اچ۔ اتنی ہے کر چا جے تیرا نال والا گواہ بݨ پووے، علی دی دھی جنت چا ݙیندی۔ روندا ہویا ماں دے قریب بابا جی آ ٻیٹھا۔ چھوٹے چھوٹے ہتھ ٻدھ کے آہدے، اماں، اڄ عید ہے، میکوں اجازت ݙے، میں بازار وینداں۔ پتر دا منہ چم کے آہدی ہے، منع تاں نمھی کریندی، اتنی ضرور آکھساں، جھل جھل روویں۔ آیا بابا سئیں بازار اچ، ہک ہک دو ودا ݙیہدے۔ بزرگ ایویں پڑھدے ہن، امیر دے پتر دے نالوں گزر تھیس۔ آہدے قیدی دا پتر آ، میݙے کپڑے میلے کر ݙتے۔ روندا روندا مٹی تے ٻیٹھا، گھر نہیں آئی۔ ہویا شام، ایہو ویلا ہے۔ میں تہاݙا مہمان ہاں، انہیں سرداریں بادشاہیں دا نوکر ہاں، ہک لفظ پچھداں تیں کنے۔ جتنی پتر لک لک کے رو آوے، کݙاں پتر دیاں اکھیں ماواں توں ڳجھیاں ونڄن۔ ݙسو بھائی، بی بی ݙٹھے پتر دو چہرے دو، پیشانی چم کے آہدی ہے، کئیں روائی؟ چھوٹے چھوٹے ہتھ ٻدھ کے آہدے، اماں، اڄ تیں روائے۔ میرا لال، دعا فرمیسو سئیں۔ میں روائے؟ ہاں اماں۔ کیویں؟ رو کے آہدے، اماں، اے ݙسا، ہݨ تک لکائی رہی، اے ݙسا، میں قیدی دا پتر ہاں؟ واہ واہ، سوہݨی ہے کیتی۔ علی دی دھی راضی ہوئی، آئی ٻیٹھی ہے پردے دے اندر تک دعا کریندی ٻیٹھی۔ میں قیدی دا پتر ہاں؟ پتر دی پیشانی چم کے آہدی ہے، تیرا بابا بغداد دا قیدی ہے۔ رو کے آہدے، ہے اماں، میرا بابا جو بغداد دا قیدی ہے۔ لفظ سمجھیں، میرے بابے دی ملاقات کہیں نہیں کیتی۔ بی بی آہدی ہے، وارثاں دیاں ملاقاتاں ہوندن، تیرے بابے دا کوئی رہ ڳئے؟ رو کے آہدے، اماں، میکوں اجازت ݙے، میں بابے دی ملاقات تے وینداں۔ بی بی آہدی ہے، اچا نہ ٻول، بھیݨیں سݨ گھنسنیاں۔ تہجد ٹائم تھیسی، تیکوں اٹھیساں، توں لڳا ونڄیں۔ اے لفظ کئیں سݨین؟ صدقے تھی۔ معصومہ قم اتھ لڳی ای جتھاں بھیݨیں مٹیاں تے ستیاں پیاں ہن۔ رو کے آہدی ٻیٹھی ہے، تہاکوں نندراں یاد ہن، ویر لحظے دا مہمان ہے۔ ہک ڳل پچھݨا چاہنداں، بہت بڑا سٹیج ہے، اتھ شیر شاہ سید جلال۔ جنہیں بھیݨیں کوں پتہ ہووے بھئی سویرے ویر ٹرنے، تے وت ویر ولݨا نہیں۔ انہیں بھیݨیں کوں کوئی نندر آوݨی ہئی؟ بس طول نہ کراں، عزت آلے بھرا کوں ٹائم ݙیواں۔ چھوٹے جیہاں سفری بستر تیار کیتے، تہجد دا ویلا تھئے۔ پتر دے سراندے آلے پاسوں آ کھڑی ہے، رو کے کھڑی آہدی ہے، جاڳ، بھیݨیں سم ڳئین۔ صدقے۔ اللہ سلامت رکھی۔ سوہݨی ہے ٻیٹھا کرنے، علی دی دھی راضی ہوئے۔ جاڳ، بھیݨیں سم ڳئین۔ تیاری کرائی۔ قاسم، جی اماں۔ چند وصیتاں یاد رکھ، رات دا سفر کریں، ݙینہہ کوں آرام کریں۔ کوئی وطن پچھی تاں آکھیں غریب الوطن۔ فی امان اللہ، میری امان اللہ دے حوالے۔ دور دا سفری آ۔ بزرگ پڑھدن، میرا لفظ نہیں وی سمجھا۔ دور دا سفری آ، ٹرݨ لڳا۔ میری سئیݨ ایویں ہئی جیویں جھک دو پاݨی آندا ہے۔ رو کے ٻیٹھی آہدی ہے، جاڳو، ویر ٹریا ویندے۔ ویرݨ ویرݨ کر کے دوڑیاں، دامن کوں چھکی آئی۔ بابا ہی چھوڑ ڳئے، توں ہی چھوڑی ویندیں۔ کن تیاری؟ رو کے آہدے، اماں ڄایاں، بابے دی ملاقات تے پیا وینداں، دعا منگو جیندا مل پوواں۔ دامن چھوڑ ݙتے نے بابا سائیں، مٹی تے تھی ٻیٹھن، ہتھ ٻدھ کے کھڑی آہدن، جݙاں بابا ملی ساݙے ڈھیر سلام ݙیویں۔ آکھیں دھیاں سلام ݙیندیاں ہن۔ بسم اللہ۔ بھیݨیں در تے کھڑ کے ݙیہدیاں رہیاں، ویر ٹر ڳیا۔ طول نہ کراں، میݙو ݙیکھ نیاز حسین۔ سفر کرینجیں کرینجیں شہر حلہ دے ٻاہروں آ پہنچے۔ میں کافی مضمون چھوڑ ݙتے۔ شام تھی ڳئی ہے سرکار۔ دل دے وچ سوچیا، اس نمازی خاندان دا فرد ہاں، اللہ دی نماز ادا کر گھناں۔ وسدے رہو تساں۔ آیا مسجد وچ، نماز ادا بابا سائیں کیتی۔ شہر حلہ دے مسلمان ہر کوئی نماز پڑھ کے اپݨا اپݨا گھراں دو ویندن، سید ہک ہک دو ݙیہدے۔ مہمان نواز لوگ ہو، میں کیوں کھڑا آہداں جو ہک ہک دو ݙیہدے؟ ایں واسطے ݙیہدا، متاں کوئی آکھے چا پردیسیا اڄ دی رات ساݙے کول ٹک پو۔ میکوں منبر حسین دی قسم، کہیں نہیں آکھیا۔ ہک مومن ہے جیندا نام ابو بصیر ہے۔ ایں مسجد دے کھڑکیاں دروازے بند کیتن، سر توں پٹکا لہیس، ڳل اچ پٹکا پائس، کربلا آلے پاسے منہ کر کے رو کے ٻیٹھا آہدے، کلہا ٹر پوویں ہا۔ واہ واہ، چند بندے ہے کیتی، لفظ میں بڑا آ ڳیا۔ کلہا ٹر پوویں ہا، امن نہ پلیے ہوئیں کوں جنگل ان ݙکھائے نی۔ تیݙے اکبر دے وݙے ارمان ہن میرے سرداراں، جو چنڈ چوں ہک کوک نکلی۔ آ کے ابو بصیر دے مونڈھے تے ہتھ رکھیا، اے دہل ڳئے، ݙر ڳئے۔ اے ݙیکھ کے آہدے، ݙر نہیں، جنہیں کوں توں ودا رونے، میں انہیں دے رووݨ آلا۔ اے نس آکھیا جو میں سید ہاں۔ ٻہہ کے مکاݨ ݙتی۔ پردیسی ٻیٹھا تے ابو بصیر اجازت ݙیویں، اڄ دی رات ہک لحظہ میں تیرا مہمان تھی پوواں۔ ابو بصیر آہدے، میں تیݙی غلامی کریساں، نوکری کریساں، کیونکہ میں ستویں امام دا مرید ہاں۔ او چلیا، میکوں منبر حسین دی قسم، جیلے ستویں امام دا نام ہے نا، پردیسی دی ڈھا نکلی۔ آسمان دے پاسے منہ کر کے آہدے، شکر ای میݙا اللہ، توڑے رووݨ آلا تاں مل ڳئے۔ کٹھے ٻہہ کے مکاݨ ݙتی۔ پردیسی آہدے، ابو بصیر، اجازت ݙیویں تاں اڄ دی رات تیݙے کول ٹک پوواں۔ ابو بصیر آہدے، میں تیݙا نوکر ہاں، میں تیݙی غلامی کریساں۔ ذرا اے ݙس، کتھوں پیا آنا ہیں، کتھ ونڄݨے ہیں، وطن کیڑھا ای؟ میں بھل نہیں ڳیا۔ وطن کیڑھا ای؟ ٹھڈا ساہ بھر کے آہدے، پہلے تاں غریبیں دا وطن کوئی نہیں ہوندا۔ جے وطن پچھی تے میں غریب الوطن، ݙکھاں دی نگری چوں آندا پیاں، غماں دے شہر اچ ونڄݨم۔ لفظ میں وݙا آ ڳیا۔ ݙکھاں دی نگری چوں آندا پیاں، غماں دے شہر اچ ونڄݨم۔ ایں مومنا، ایں ڳویڑ کیتا، ایں سوچا وی عجیب وطن ݙسیس۔ غریب الوطن، ݙکھاں دی نگری، غماں دا شہر۔ تے آہدے، پردیسی رو نہیں، میں ستویں امام دا مرید ہاں، آ میں تیکوں گھر گھن ڄلاں۔ گھر گھن آیا، اچھے توں اچھا بستر ݙتا، اچھے توں اچھا کھاݨا ݙتا۔ ہو ڳئی رات، ایݙوں ابو بصیر ٻیٹھا تے بھلا ہووی، اے میݙا پیر بھائی ہے، اچھی توں اچھی دی خدمت کریں، اچھی توں اچھی دی غلامی کریں۔ کݙاں ایندی تے میݙی ملاقات میݙے ستویں امام دے کول تھیوے تے میݙی خدمت دی شکایت نہ کرے۔ چند بندے توجہ اچ ہو، میݙو ݙکھائے نیاز حسین۔ ایݙوں ابو بصیر اے ڳلاں ٻیٹھا کردا ہے، ایݙوں پردیسی نے خواب وچ پیو کوں ݙٹھا۔ ہتھیں ہتھ کڑیاں ہن، پیریں ٻیڑیاں ہن، ڳل اچ طوق ہے، سر چم کے آہدے، جاڳ، میں تیݙا ستواں آں، میں تیکوں ملݨ آیاں، تیکوں روکݨ آیاں، نہ میݙو آویں، نہ بھیݨیں دو ونڄیں۔ نانے دی امت بدل ڳئی، اتھائیں رہ ونڄ۔ بس دو چار لفظ سݨ۔ بابا بابا کر کے اٹھی ٻیٹھا۔ ایندے رووݨ دی آواز ابو بصیر دے کناں تے پئی، قریب آیا، پردیسی، کوئی خدمت اچ کمی ہے تے للہ معاف کر، کوئی تکلیف ہے میکوں ݙس۔ سید، نہ خدمت کمی ہے، نہ کوئی تکلیف ہے، جن ویندا پیا ہم، ابو بصیر، ہݨ منع ہو ڳئی ہے۔ اجازت ݙیویں تاں تیں کنے رہ ونڄاں۔ ابو بصیر آہدے، میں تیݙی غلامی کریساں۔ پردیسی آہدے، اساں ناجائز کہیں کوں تکلیف نہیں ݙیندے، پھر سڳدا ہے میری ملازمت لوا۔ ابو بصیر نے بابا سائیں سبیل تے نوکری لوائی۔ آنڄ ونڄے رہیں کوں پاݨی ٻیٹھا پلیندے، ہتھاں تے ٹھنڈک محسوس تھیندی ہس۔ روک کے آہدے، توں رڄ کے پی، ساݙے تسے مارے ڳئے۔ جیندے رہو، جیندے رہو، جیندے رہو۔ وقت گزردے ریہے۔ ابو بصیر گھر اچ آیا، روک کے آہدا ٻیٹھا ہے، بھلا ہوئی، میری لڑکی عاصمہ جوان، میرا دل چاہندا ہے میں اپݨی لڑکی دا عقد ایں پردیسی دے نال کر چھوڑاں۔ اے روندے روندے مٹی تے ٻہہ ڳئی، روک کے آہدے، ابو بصیر، نہ جیندے وطن دا پتہ، نہ جیندی ذات دا پتہ۔ ابو بصیر قبلہ منہ تے ماتم کر کے تے بھلا ہوئی، شریفیں دیاں ذاتاں کوئی نہیں پچھدا۔ میکوں وݙے بھول پئے ویندن، جݙاں صبح دی نماز پڑھ کے میرے ویڑھے ٹردا پیا ہووے تاں میکوں وݙے بھول پئے ویندن، ایندی ٹور تے میݙے ستویں امام دی ٹور رلدی ہے۔ میرا دل چاہندا ہے میں اپݨی لڑکی دا عقد، بس بھئی ہو ڳیا عقد، چھوڑ ݙتی ڳل۔ اللہ واسطے میں تیں کنے پچھداں، شادی دی تاریخ جو رکھی ونڄے بابا جی، قبلہ مخدوم صاحب، گھوٹ خوش تھیندن یا روندن؟ پتر پرنائے ہوسن یا بھرا، بھتریجے، خوش تھیندن؟ میکوں منبر حسین دی قسم، جوں جوں شادی دی تاریخ قریب تھیندی ہے، پردیسی روندے۔ عاصمہ دیاں سہیلیاں عاصمہ دے قریب آ ٻیٹھیاں۔ پردیسی، جݙݨ دی تیری شادی دی تاریخ رکھی سے، تیکوں خوش نہیں سے ݙٹھا۔ کوئی تکلیف ہے تے ݙس۔ سیدہ تے کوئی تکلیف نہیں۔ شادی دی تاریخ قریب تھیندی ہے، پردیسی رووے۔ ابو بصیر دی بچی دا ہو ڳیا عقد، شادی دی تاریخ رکھی ڳئی۔ سہیلیاں آون، عاصمہ کوں روندا ݙیکھن، عجیب شادی ہے، اتھ بنرا روندے، اتھ توں روندیں۔ اے قریب آ کے پچھݨا کرینجن، عاصمہ، تیݙا ݙکھا شوہر لڳدے۔ کہیں پردہ دار کوں ٹردا ݙیکھے تاں اے روندے۔ تھکا ٻیٹھو ہوویں تاں ساݙی ہے نا، اساں تاں اپݨی محنت کرݨی ہے بابا۔ کہیں پردہ دار کوں ٹردا ݙیکھیں، اے روندے۔ کہیں جوان تے دید پووس تاں روندے۔ منہ تے ماتم کر کے ݙین، رویندی ایہا ڳل ہے جو 6 مہینے دا کوئی ٻال ݙیکھے تاں اے روندے۔ ایں کنے پچھے کیوں روندے، متاں وطن تے غریب جا بھیݨیں رہ ڳیاں ہوون۔ توں بابے کوں آکھ شادی دی تاریخ ودھاؤ۔ ہک محمل آکھے، دو آکھے، ہک محمل ݙیو، اے ونڄے بھیݨیں گھن آوے۔ ماء گھن آوے۔ عاصمہ نے پیو کوں سݙایا، بابا جان، جݙݨ دی شادی رکھی ہے نا، ایں پردیسی کوں خوش نہیں ݙٹھا۔ ایں کنے پچھو کیوں روندے، متاں وطن تے ماء رہ ڳئی ہو، بھیݨ رہ ڳئی ہو۔ ابو بصیر ٹردا آیا، اتھاں آیا جتھاں شہزادہ اپݨی قسمت کوں ٻیٹھا روندا۔ پردیسی کیوں روندیں؟ وطن تے بھیݨ رہ ڳئی، ماء رہ ڳئی۔ میں شادی دی تاریخ ودھیناں، ونڄ بھیݨیں کوں گھن آ، ماء کوں گھن آ۔ رونڄو رونڄ غش آ ڳئی اس۔ تلیاں ملینس، افاقہ ہے، رو کے آہدے ابو بصیر، او تاں رات جئیں کݙاں ٻاہر نہیں آیاں۔ او تاں وݙیاں پردہ دار ہن۔ آ ڳئی بھائی ریاست آلیوں، آ ڳئی شادی والی رات، جیکوں توں اساں سرائیکی اچ آہدے ہیں جاڳے والی رات۔ اے بڑی انوکھی جہیں رات ہوندی ہے۔ بھیݨیں کوں بڑی سک ہوندی ہے، ایں رات بھرا کوں سوہݨی سوہݨی مہندی لیساں۔ سویرے بھرا کھارے چڑھسی، میں پلو بݨساں۔ جو منگساں میکوں ویر ݙیسی۔ او چالیا، میکوں منبر حسین دی قسم، قربان تھیواں اکبر دی بھیݨ توں، جیڑھی ایں تانگھ اچ رہ ڳئی۔ سہیلیاں آئیاں، کیا حالت ݙٹھی۔ عاصمہ پلنگ تے نہیں ٻیٹھی، مٹی تے ٻیٹھی، سیاہ لباس پائی ٻیٹھی۔ سہیلیاں قریب آیاں، عجیب شادی ہے، اتھ بنرا روندے، اتھ بنری روندی ہے۔ عاصمہ منہ تے ماتم کر کے آہدے دعا منگو، شالا خیر ہووے۔ کتویں رات ہے، خواب دے وچ میکوں ہک بی بی the زیارت تھیندی ہے، جیندا سیاہ لباس ہے، موت دی پٹی سر نال ٻنھی ہوئی ہے۔ صدقے تھیواں۔ میݙا سر چم کے آہدی ہے، عاصمہ، اے غریب الوطن نہیں، ایندا وطن ہی ایندیاں بھیݨیں ہن۔ آباد ہوویں، آباد ہوویں۔ بس بھائی، آخری لفظ۔ سویرے دن ہویا، کھارے دا منظر آیا۔ پردیسی سڄے ݙٹھا، کھٻے ݙٹھا، بھیݨیں نظر نہ آئیاں۔ آسمان دے پاسے منہ کر کے آہدے، واہ میݙا اللہ، میݙی قسمت۔ ابو بصیر سہرا پائے، تھک ڳئے۔ ابو بصیر ڳاناں ٻدھا ہے، ݙیکھ کے آہدے پردیسیا، ہݨ تاں نہ رو۔ میں تیکوں سہرا پیندا ریہاں، توں روندا ریہیں، ہݨ میں تیکوں ڳاناں پیا ٻدھاں، ہݨ نہ رو، کوئی تکلیف ہے؟ میکوں ݙس۔ روندا روندا مٹی تے ٻیٹھے، ہتھ ٻدھ کے آہدے تکلیف نہیں کئی اے مومن۔ گو سڄݨا توں تنہا ہیں، ایں سہرے نے میں اللہ راضی کوں ہک گزری یا۔ تھک ڳئے۔ ݙیوائی، بسم اللہ، بسم اللہ۔ سید آہدے ہم نام میݙے وچ کربل دی، جئیں چڑھی ہوئی جنج لٹوائی ہے، اوندی بنری ہتھ وچ رسیاں پا ڳئی ہے، ونڄ شام دی کائے کائے۔ نوکر حسین، بسم اللہ، اللہ سلامت رکھے۔ بسم اللہ۔ تکلیف نہیں کئی اے مومن۔ گو سڄݨا توں تنہا ہیں، ایں سہرے نے میں اللہ راضی کوں ہک گزری۔ ݙیوائی۔ سید آہدے ہم نام میݙے وچ کربل دی، جئیں چڑھی ہوئی جنج لٹوائی ہے، اوندی بنری ہتھ وچ رسیاں پا ڳئی ہے، ونڄ شام کائے۔